وبالإضافة يوجد فيها قسم الفنون والعلوم بصفة ممتازة. رغم ذلك أمس الحاجة لإنشاء مبنى دار السكن، وإن هذه المشاريع السامية لا تتم إلا بفضل الله تعالى وعونه، ثم بعنايتكم المالية ومساعدتكم النقدية، فنرجو منكم أن تبسطوا أيديكم السخية بمصالح هذا المهم العفيف. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. করিম, জি নানা বলুন। আজকে বাড়িতে মেহমান আসবে। জি নানা। চেয়ার টেবিল সহ গুছিয়ে বাড়িঘরটা একটু সাজিয়ে রাখো। ঠিক আছে নানা। ঠিক আছে। ঈদের কাজ, ঈদের কাজ,